چونکہ تھی چھو زانان اس سارن ہند منحج تو مشن چھوئے سو گو دعوت اللہ اس میں آیت تلاوت کر یت اندر اللہ تبارک و تعالیٰ فرمان اس سون منشور ومن احسن قولا ممن دعا الى اللہ وعمل صالحا وقال اننی من المسلمین تسند خود بہترین کلام کہن تسند خود بہترین دعوت کنس اہز دعوت آس دعوت اللہ ومن احسن قولا ممن دعا الى اللہ وعمل صالحا اور اس دعوت دن یت کن دعوت دن یمہ چیز تبلیغ کرن تت پہ آسن پان تہ عمل کران وقال اننی من المسلمین بیاسن اعلان کران کہ اس فرما بردار اندر اس تسلیم کرن والے اندر اور یوزن اسی مشترک مشن چھ دعوت اللہ امر بالمعروف ونہی عن المنکر آ دعوت اس مزید پوچھر دن خاطر نمن پروگرام ہند انعقاد کر تھی بخوبی زانان کہ اس تحصیل اندر کنتر درسگاہ اور کنترن درسگاہن اندر زن سلیکٹڈ طلبا 47 ستجی طالب علم ان یت پروگرامس اندر شرکت کریں گو کن درسگاہ من اخ بچہ کن درسگاہ من ز بچہ اور کنترن درسگاہن ہند ٹوٹل یم 27 بچہ یمو یت پروگرامس اندر شرکت کر الحمد للہ یوزن اسے ازکہ پروگرام نویت وچ کہ اللہ تعالیٰ سند فضل کرم ست روز بروز سانین درسگاہن اندر امپرومنٹ یوان سال بہ سال نم پروگرام ساروی کھوتہ زیادہ سے زیادہ بہتر پیش یوان کرن زیادہ زیادہ محنت یوان کرن کیازی اس پر امید اللہ تعالیٰ سند فضل کرم ست یمو 27 طالب علمو یت پروگرامس اندر شرکت کر الحمد للہ مستقبل اندر آسن یمے خطیب یمے آسن مبلغ یمے آسن مدرس یمے آسن مفسر اور یمے ہیکن یہ دعوت برونٹ پکنیت آسن طریقس اندر تمام طالب علم قابل مبارکباد ام لحاظ کی یوزن یون تقریر اس یم زن عناوین اس تو بیشتر آو لبن کی علم دین چی آئی فضیلت بیان کر چونکہ آز تہ کور اس اس گوڈنک طالب علم فسٹ پہ انمو چونکہ بہت یسان بہ ون گڈ ٹینتھ پوزیشن مگر صدر صوب یسان گوڈنچ پوزیشن تو بہ کر اظہار یت اس فسٹ آو طالب علم ام سن ناو ڈار زیان اللہ اکبر اللہ اکبر دیم انعام یہ مے حاصل کور یت محفل اندر سہ طالب علم بلکہ ون بہ امے درس گہ دیم طالب علم اکے درس گہ دیم طالب علم حمزہ عاشق صناف عاشق احمد بابا تو ام چھ سیکنڈ پوزیشن حاصل کرمز یہ رٹ پن انعام ناظم تحصیل محترم بشارت بشیر صاحبس نش ام سن ناو اس حمزہ عاشق اللہ اکبر یہ چرار پہ اس تریم انعام تھرڈ پوزیشن اس حاصل سپز مز تھرڈ پوزیشن ام خاطر چھس بہ دعوت دیوان یہ اس ارشد صوب مومن فیروز فیروز احمد پرا درسگاہ تعلیم القرآن والحدیث ناجن یمن تشریف یمو تھرڈ پوزیشن حاصل کرمز یمن دی انعام محترم ارشد احمد میر صوب اللہ اکبر ژورم انعام ژورم انعام حاصل کورمت محترم شیخ عمر مشتاق صناف مشتاق احمد شیخ مہدت التربیہ اسلامیہ چانتن چک پورہ یمن دین انعام نظم تبلیغ مولوی عاشق احمد نجار صاحب اللہ اکبر اس پانچم پوزیشن پانچم پوزیشن حاصل کرمز عمران نذیر خان صناف نذیر احمد خان درسگاہ تعلیم القرآن و سنت چرمجرو
یمن ہند تشریف یمن دن انعام ناظم مالیات شبیر احمد وانی صوب اللہ اکبر ام پتہ پانچم پوزیشن شیم پوزیشن شیم پوزیشن حاصل کرم زبیر احمد بٹ ولد محمد شابان بٹ سبیل المومنین ہرنج گرو سکستھ پوزیشن حاصل کرم یہ رٹن پن نام ڈاکٹر فیاض احمد پرا صاحب نش اللہ اکبر ستم پوزیشن سو حاصل کرم تجم الحبیب شیخ سناب حبیب اللہ شیخ درسگاہ ابن تیمیہ ملپورہ یہ رٹن پن انعام محترم فیاض احمد رتر صوب نش اللہ ام پتہ اٹھم پوزیشن اٹھم پوزیشن حاصل کرم ساحل لطیف گنائی عبد الطیف گنائی درسگاہ تعلیم القرآن والحدیث اتر پورہ یہ رٹن پن انعام عمر احمد محترم عبد الحمید شیخ صوبس نش اللہ نئیم پوزیشن سو حاصل کرم عامر رشید گنائی عبد الرشید گنائی درسگاہ تعلیم القرآن والحدیث گنج لال پورہ یہ رٹن محترم سہیل احمد بابا صوبس نش پن انعام اللہ دیم پوزیشن سو حاصل کرم لیاقت یوسف محمد یوسف وانی درسگاہ سلفیہ اوہن گام یہ رٹن پن انعام محترم حافظ عبد القیوم صوبس نش اللہ اکبر یہ محفل اس بچو یعنی انعامات حاصل کر